السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی صبح من مہلکہ بلوچ دلی جولانکیاں چہ شمارا سجنا وش اتک کناں۔ امید کناں کہ مرچی صبح بندات شمئے وشی چہ بیتا، دعا کناں ہمیشہ اللہ پاک شمئے صبح بندات وشیاں چہ بکاں۔ شمارا انگا تک ضرور منی آواز، کم منی انداز عجیب لگ گئی اور ظاہر ہے برے انسان ہے، انسان ہے تو اڑو جنجالی استاں، ٹپ و وشی استاں۔ تو من عربی خیر من چو کہ پیش رگو من سردی اک مجت کنی کہ انگا تک آ چلگی سسٹم، لیکن نی الحمدللہ کور کن گیا۔ مئے جسم ءِ توکا عجیب یک کوالٹی مانی۔ ویسے من نہ بالکل بھی ریکمینڈ نہ کناں کسی ءَ کہ بالکل مروتی ڈاکٹر کرا، لیکن منی یک کسانی انچی خوف بھی بی، ترس بھی بی کہ من کسان بیتگاں، منی پتا ونرا خاصا زبردستی ڈاکٹر بوتا، لیکن ہما رندا ما خود مختار بیتگاں، ما مزن بیتگاں، ہما ایں، منی یک ایمان یک نیتے بگو یا سائنٹیفکلی ہم اگر ما بچاری اے چیز ہستی کہ انسان جسم وترا وت مینٹین کنگے یا کور کنگے یا وش کنگے کوشش کا۔ اللہ پاک مئے جسم توکا یک انچیں سسٹم ایر کتا کہ مئے جسم توکا اگر ما غور بکنی یا خراشی، یعنی کہ مئے دست چلو برگ بی، مئے دست جب برگ بیتی، ما آئی ءَ را جلدی جوڑینگ ءِ واسطہ ظاہر ہے ٹانکا جنی، ڈاکٹرانی کرا روی، لیکن ما اگر چو مکنی تو اے دست ءِ توکا ما وت گندے کہ اون جب رچی، رچی، رچی اور اون رچگ جب ختم بی، یک لوتھڑا، یک گم پیمی یک چیزے جو استی مئے دست ءِ ارد گرد جمی اور آستے آستے براؤن جوڑ بی۔ اچھا، اے براؤن جوڑ بی یعنی کہ قدرتی ٹانکا، یعنی کہ مئے اسکن، مئے پروٹیکٹیو سسٹم، مئے برتگی اسکن ءَ را قدرتی ٹانکا جاں۔ اے جو براؤن یک شیل جوڑ بی، ایشی توکا جو استی، اے مئے جو جلد ای آ جڑگے پروسیس توکا بی۔ ما جب اے شیل ءَ اٹائینی، ما جب اے جھلی ءَ اٹائینی، براؤن کلر جھلی ءَ، اے من صرف ایک مثال دے گیا کہ ما جب اے جھلی ءَ اٹائینی، کدی کدی بعض اوقات ما کسان بی ایں یا بعض اوقات ما اے براؤن کلر جو ناسی جھلی بنی، آئی ءَ ما اٹائینگا لگی، ما چاری کہ پنکش کلر جو استے اسکن ءِ مئے جوڑگ بیتا اور پنکش کلر یک اسکن ودی بہ گئی۔ اور آئی ءِ رند ظاہر ہے بری آستے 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 آئی سجیں جو اسکن ءِ سجیں پارٹ ہیں کہ میں تقریباً گوشاں کہ ہپت جھلی ہم، ہپتیں جھلی جو استے وتی فارم ءِ توکا کایاں، مئے دست پدا جڑی اور ایک قدرتی جوڑگ جو استے ایشی توکا ٹائم ضرور لگی، لیکن ایشی ءِ خاصیت ہمشی کہ لانگ لاسٹنگ ہے۔ مطلب ایشی ءِ پدا، اگر میں بگوشاں کہ مطلب کوئی سائیڈ افیکٹ نیستی۔ جو جیسے وتی قدرتی علاج کن۔ منی یکے مان نہیں کہ اگر مارا سالے موسمی یا سالے یک پری پشانک، سالے یک پری تپ اور سالے یک پری کلگ گری، اے مئے وتی صحت واسطہ ضروری ہے۔ پرچا کہ مئے جو مئے جسم ءِ توکا اللہ پاکا جو روا دوا کتا، یک باز مزنی سسٹمے مئے جسم ءِ توکا چلگی، باز مزنی سرکلے مئے جسم ءِ توکا چلگی، تو پشانک ہم گوشی سال یک پری باز ضروری ہے تاکہ کلگ ہم ضروری ہے تاکہ مئے جو دماغ ءِ توکا یک مواد کہتے، یک لپچی لپچی مواد کہتے، اینو بلغم بھی گوشی، اے جب خارج بی تو مئے ایکسٹرا جو مئے جسم ءَ را ہمکر خارج کنگی یا خارج کنتی انت، چونکہ مئے بیچاری کہ مئے جسم غلاظت ءَ مئے جسم ءَ چہ خارج کن یا ہر چیزی تو ما جب وری آئی پروٹین، آئی وٹامنس، آئی سجین فائدہ جو مئے جسم ءَ را ضروری ہے، آئی رنج استی آ یک مواد شکل ءَ خارج بی۔ انسان سسٹم اللہ پاک انچو جوڑ کتا کہ جسم وت وتی پروٹیکشن ءَ ضرور کن، وت وتی حفاظت ءَ ضرور کن۔ اور اے جسم حفاظت کنگے پروسیس کمو سلو بی، لیکن خاصیت ہمے بی ایشی توکا، انچو کہ من گو منی طبیعت کمو چی بی، منی چم بھی یکو ارس دے گئے اور زی بھی من پروگرام انچو عجیب غریب کتا، لیکن زی منا مزہ بھی ہمراہ ات۔ مرچی ہم ایک ما گیسٹ ساڑی باں۔ تو اے جو جسم وتی علاج وت کا، ایشی خاصیت ہمشی کہ مارا صرف صبر کنگ لوٹی، اور جب جسم وتی علاج وت کاں، وتر وت کنٹرول کاں، تو مئے امیون سسٹم، قوت مدافعت گیشاں چی، گیشاں چی گیش بی، یعنی کہ پیسراں چی گیش بی۔ اکثر ما وتی کماشاں، ما وتی پیریناں گندی، آ ڈاکٹرانی کر نہ رواں۔ آ سال یک پری اگر باز مشکلاں چی تپی باں تو تپی باں، لیکن اکثریت آ تپی نہ باں۔ اکثر مردمان ما غور بکنی جو گولی درمان زیادہ استعمال نہ کناں، من زیادہ غور کتا کہ آیانی امیون سسٹم، آیانی قوت مدافعت، آیانی جسم جو طاقت توکے آ گیشاں چی گیش بی اور آیانا کجام ہم بیماری بگی، آ ترا وت مینٹین کت کنت، چہ مزن یک ول پاوری ہستے۔ مئے توکا یک ول پاوری، ول پاور نی چی روشے، یک روحانی، یک ول پاور مطلب منی چون نظر اش بلوچی چی گوشے، کدی کدی انگلش الفاظ اتفاقاً دپان چی جب در کایاں، اشی میننگ مارا بلوچی بالکل ایکوریٹ نیتے۔ تو اے ہم باز کارمرز بی شمارا یک، مطلب یک چیزی توکا پختگی، یک چیئے کنگ کہ ما وش باں۔ بعض اوقات ما بعضے کسانا دیتا و بعضے کسانی انٹرویو جب من ریسرچ کنی، ما انٹرویو وانی دگہ مردمانی جب اینا کینسر ڈولین انچین لا علاج بیماری گریتے، تو آ وت، آ بس یکے ہبر گوشا کہ من را وتی توکا یقین بیتا کہ من وش باں۔ جب ترا یقین بی کہ اے چیز منی بیتے، تو آ چیز بیتے۔ اور آ یقین توکا اگر کجا نہ کجا شک کہتی تو نیگیٹیویٹی یک انچی چیزے جو بلائیں یک جاہے جوڑ کن، انسان کار خراب کنگے واسطہ بسی۔ جب میں یک کارے کنگا بھی روی، نوشی میں مستری را بھی گوشتا کہ جب یک کارے کنگا روی تو بسم اللہ بکنیتا، الحمدللہ بکنیتا، انشاءاللہ بگوشتا، اور آئی رند یقین بکنیتا کہ کار الما سرجم بی۔ بلے ایشی چی ابید اگر میں دل توکا کسانے ہم شکی پیدا بی، تو ایشی مطلب ہے کہ میں یقین پختہ نہیں اور کار توکا بازی مسئلہ کایاں۔ بازی انچی مثال بیتگاں، یک یقین تو باز بلائیں بلائیں مثال استا دنیا توکا۔ اگہ ما بچاری زی جو مئے کرا گیسٹ موجود اتاں، آیانی کار ہم یقین سریں۔ آیانا یقین ہے کہ آ دگرانی مائنڈ ءَ ریڈ کت کناں۔ آیانی یقین جو استی مئے مائنڈ سرا، مئے ذہن سرا کار کن۔ اے سجی قدرتی ری زمان چو گو کہ انسان جو استی وتی دماغ 10% بھی یوز نہ کنتی۔ مرچی باندا تو 2-3% یوز بکا بازیں، پرچا کہ آلریڈی مئے دماغ جو استی موبائل فون ءَ اور اے تکلیف و مسئلہ و جیڑہ جو استی مئے دماغ ڈائیورٹ کتا وتی طرفا۔ لیکن انسانی دماغ توکا ہمک طاقت استی کہ مزنی مزنی عمل بھی انسانی دماغاں چی کایاں۔ انچو کہ اگر ما بگوشی دنیا توکا بازیں جانوران توکا بازیں کوالٹی استی۔ گوشاں کہ مور مکان جو استی، آ وتی اینٹیناز ءَ گوں گپ کناں۔ اینٹینا، خیر، اے سائنسی ہبرے، من وتی جند یک چیزے جب منی وتی ریسرچ نہ کن، من یقین نہ کناں دومی انسان ہبرا، چاہے مزنیں سائنٹسٹے چی ہم بیا وتی تاثرات ءَ گوشگی یا وتی خیال ءَ گوشگی، لیکن ریسرچ مطابق اے جو مور مکانٹ آں، آیانی دماغ توکا جو دو اینٹینا یا، اے اینٹینا ما یک دومی را سگنل دیا گپ و تران کناں۔ اور دنیا توکا بازیں جانور، بازیں مخلوق جتا جتا طریقہ انچی، جتا جتا طریقہ انچی گپ، مطلب گپ و تران کنگے، یک دومی را وتی گپ سمجھائیں گے، جتا جتا طور طریقہ ہیں۔ بلے انسان آ واحد مخلوق ہیں کہ آیا ہرچ قسم مخلوق طور طریقہ وتی کتا۔ آسمان ءَ بال کنگ انسان ءَ سکے۔ وتی واسطہ کجا نہ کجا آسمانے بچے یک سسٹمی تو اللہ پاک ءَ داتا نا کہ ما آسمان ءَ بال، مرچی ما اگر بیچاری ما آسمانی سفر بھی کنی، زمینی سفر بھی کنی، دریائی سفر بھی کنی، بلے مئے علاوہ باقی ہرچ مخلوق جو استی آ وتی، سمجھو وتی سسٹم ءَ ہما پیم چلائینگ ءَ جو ہما پیم آئینا جوڑ کنگ بیتا۔ بلے انسان انچو کہ اللہ پاک گوشی فرشتہ نے کہ اچی تو زانے، ما اچ من زانا تو نہ زانے، یعنی کہ انسان جدید ٹیکنالوجی توکا یا جدید چیزے توکا دماغی ما وتی طاقت ءَ بچاری تو مئے دماغ توکا ہپنوٹائز یک مزنی عملے، مردمانا ہپنوٹائز کنگ، کدی کدی ترسی، مردمانا ہپنوٹائز کنگ اور خاص کر وتی آئی دماغ ءَ وتی طرف راغب کنگ۔ باز کس ما اشکتا کہ چوشی جو رایا مارا مردم ملنا، آ باقاعدہ گپانی توکا دماغ انچو وتی طرف راغب کنا کہ ترا تو وتی دستان چی ما بازی کساں دیتا، ما بازی کساں دیتا نا، ما اشکتا گوش داشتا۔ مئے میتگا یک ماسیا، ظاہر ہے، مئے بلوچانی پہلا یک عادتے بیتا، بلوچ امانی خاص کر سور دستا کتگے، سوری واڑی بالی، جھومر مومر سجی، مطلب منی مات بھی انچو بیتا، واڑی بالی والا بیتا۔ تو اے ماسی گوشی، ما جانی نہ، منی ما گپ کتا کتا، ما وتی دستاں گوں وتی سور داتگا۔ مطلب یک انچی عملے بھی استی دماغ تو، انسان کرا کہ آ دماغ را ڈائیورٹ کن۔ بعضی انچین مئے توکا کوالٹیز استا، مئے توکا بذات وت یک فردی طور پہ ما بچاری، بعضی انچی کوالٹیز استا، یرا مسٹری، معجزات یا یرا انچین چیز گوشاں جو دنیا توکا ظاہری نیاں، باطنی آں۔ اور اے باطنی چیزانا بازیں کس اجاگر کنا، اے باطنی چیزانا بازیں کس محنت کنا دیما کاراں، بلے آیانی یکے ردی بی کہ آ اے چیزانا زیراں غلط فعل توکا استعمال کنا۔ یک کوالٹی جب اللہ پاک ءَ داتا، یک طاقتے جب تئی دستا اتکا، یک طاقتی بابت ءَ جب ترا معلوم بیتا، علم بیتا کہ تئی توکا طاقت استی، اور طاقت تو وضاحت بھی کو، اجاگر بھی کو، تو بیدے کہ آئی ءَ چہ دگرانا فائدہ بی۔ بارے مرچی انٹرو چی چی گوشگیں، جیسے کہ من گو کہ منی طبیعت کمو وش نہیں، اور من وتی طرفا چی گپ کنگا یاں۔ مرچی مئے کرا خاصیں مہمان آں۔ خاصیں مہمان ہمشی، ہمے ہبرا گوشگا کہ مئے وتی ٹیم ایں، مئے وتی مردم آں، مئے لیاری مردم آں، مرچی ما ہمراہداری کنگا اور لیاری مردم بھی انچیں آں۔ جب کائیں شمارا معلوم بی کہ چونیں خاصیں مردم آں اور خاص کر اشانی بازیں فلم شما چارتگا گلی، ہرچی توکا من ایکٹ کتا اور ہرچی انچی من باز چیز سکتا۔ 8 روچ، 8 روچ یک کسانیں شارٹ فلمے بیتا، بلے لیاری ہما حادثاتانی سرا بیتا کہ اگاں بچاریں لیاری سرا یک حادثہ ات کہ یکدم لیاری چیے توکا بیت، یکدم بند بیت چاروں طرف سے، مردم آپ ءِ واسطہ، لین ءِ واسطہ، گیس ءِ واسطہ ترسگا لگتا۔ قانونی اور مجرمی دوئیں افعالاں گوں لیاری یکدم لیاری مردمانا، ما ہما ٹیمی کوئٹہ اتاں، اے حادثات بیتاں اور بازیں کس جاں بحق بیتاں، بازیں کسانا نقصان بیت۔ منی وتی دزگوار جو لیاری ئیگی، آئی لوگا چکا نقصان بیتاں۔ تو 8 روچ ہما ٹاپک ءِ سرا یک سنگل کریکٹر فلم کسی ءِ کار نیستی۔ مزنیں، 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 مزنیں اگر ما بچاری بلائیں، بلائیں ڈائریکٹر بھی سنگل کریکٹر ءِ سرا فلم جوڑ کنگ ءِ واسطہ مزنیں یک، من گوشاں کہ خیال یک سسٹمے لوٹی جو مئے کرا خیر نیستی، بلے مئے لیاری والا ماشاءاللہ ہر چیزے توکا دیما آیاں۔ تو گلیں چاروکاں وتی مراگش ءَ دیما برے، بلے ایشاں چیزے کسانیں بریکے، بریک رند پدا ساڑی بی وتی مہمانانی وش میں دیما کائے، مئے گون بیتاں۔ وش اتکے گلیں چاروکاں بریک اندر، بریکاں چہ ساری انچو کہ ما گوشگ ات کہ مرچی مئے مراگش جو استی کمو خاصیں مراگشے۔ اچھا، ما اگر گپ بکنیں بلوچانی توکا، ما ہمیشہ گوشاں کہ بلوچانی توکا انچیں خداداد صلاحیت موجود آں کہ اشانا ٹریننگ، اشانا بغیر وسائل ءَ اے ہرچ کارا دیمروی کنانا، بلکہ پاکستان انڈسٹری توکا اگر بچاریں، باز مزنیں مزنیں رائٹر، باز مزنیں مزنیں ڈائریکٹر، باز مزنیں مزنیں ایکٹر بھی بلوچ بیتگاں۔ لیکن اسپورٹس توکا بچارے، اودا ہم یک باز مزنیں کردے بیتا، خاص کر باکسنگ توکا بلوچانی۔ اور خاص کر بلوچانی نام گرے تو لیاری ایشی انچی پشت نہ روتی، کہ لیاری یک مزنیں جاہیں فنکارانی۔ آ فن چاہے کجام ہم پڑے توکا مشغول، ہمگرنچ بہ بی، بلے آ فنکار لیاری ءِ گوما کجا نہ کجا ہمگرنچ، مطلب سیادی وارثی الما استی۔ اگاں ما بچاریں یک ٹیمے لیاری، آئی توکا من بھی کار کتا، آ ٹیم یک انچیں ٹیمے کہ آ خاص کر مئے بلوچی چاگردے اڑ و جنجالیانی، مئے وتی مسئلہ و مسائل اور آیانی حل ءِ بابتا بازیں کار مرز کناں۔ اگاں ما بچاریں لیاری ءِ نام بگریں، لیاری توکا 8 روچ، انچو کہ پیسرا گو یک انچیں فلمے کہ لیاری توکا یک مزنیں بلائیں وبائے اتکگا، یک وہدے کہ من کوئٹہ اتاں اور ما ہمے گو کہ منی سہیلی، منی وتی دزگوار لوگ ہم آ بلائیں مسئلہ و اڑ و جنجالی تو آماچا، لیکن سجن چہ جو خاصیں ہبرے ون کریکٹر پلے، اے جو یک کریکٹر سرا پورے پلے کنگی، اے مزنیں مزنیں ڈائریکٹر ہم مرچی باندا کت نہ کناں، پرچا ایشی واسطہ یک بلائیں ٹیمے، یک بلائیں کارے اور بلائیں یک اسٹوری لائنے لوٹی۔ ون کریکٹر پلے کنگ، یک آئی توکا سجیں اسٹوری ءَ را ڈسکرائب کنگ، سجیں اسٹوری ءَ را بیان کنگ، اے یک مزنیں فردی کارے اور یک مزنیں، یک من گوشاں نا کہ مزنیں وسائلی ٹیم لوٹی ایشی واسطہ، لیکن 8 روچ یک انچیں پلے ءَ کہ ون کریکٹر، یک کریکٹر سرا پورے پلے، باز مردمانا آئی پذیرائی کو، باز مردمانا آئی تعریف کو اور باز مردمانی دلا لگے۔ خاص کر من جب اے فلم چارت، منا تو باز گروگ ات کہ مطلب من آ چیزاں چی بالکل با علم اتاں اور آئی رند آئی جو پرابلمز آں، آئی جو مسئلہ و جیڑے من دیما ات۔ ایشی چی ابید گلی، ہمائی توکا من ہم ایکٹ کتا۔ ون گو مووی، اے ہم یک مزنیں چیلنج ءَ جو لیاری ءِ ٹیم ءَ، آ ٹیم ءِ بابت ءَ ما الما گوشاں، یک مزنیں چیلنج یا گلی فلم ءِ توکا ون گو مووی کہ اشاں یک چیلنج زو ون گو مووی بھی پاکستان توکا، خاص کر پاکستان توکا منا نہ لگی کہ کسی ذہن اے کار بکا کہ یکے روانگی سرا یک اسٹوری مردم دیما بیاری اور گلی فلم بھی لیاری یا مئے بلوچانی اما مات گوارانی سرا یاں جو محنت کنا، جو وت نہ ونتگے بلے وتی چکانا تعلیم حاصل کنائینا اور اگر آیانی لوگے واجہ، لوگے فرد منشیاتاں گوں ہمگرنچاں، آئی ابید آ وتی چاگردی مسئلہانی گما جنگ کنانا دیما روانا۔ اور سجنا چہ مزنیں جو انی سینمیٹک فلمے مئے دیما کائیگیں، باز بلائیں محنتیں، انی منا معلوم بیتا کہ فلم اردو ہم اشی مطلب چی بیتا، وائس اوور بیتا اور بلوچی توکا ہم یہ یک انچیں مووی خاص کر اگر باکسنگ ءِ نام بگری لیاری توکا مرچی باندا نہ کہ مردین بلکہ جنین آدم ہم باکسنگ ءِ فیلڈ ءِ توکا باز دیما روگا یاں۔ منی خیال ءَ 22 پرائیویٹ کلبس ءَ، باکسنگ کلبس ءَ لیاری توکا انی جو منی علم ءِ توکا خاص کر ہستیں۔ اور ایشان چی ابید اے فلم لیاری ءِ نوجوانانی، آیانی مسئلہ و مسائلانی، ہما چاگردی اڑ و جنجالانی اور باز خوبصورتی طریقہ ہے تاکہ، چیا کہ نہ کہ مئے قوم بلکہ دگہ قوم ہم اے فلم ءَ را باز اپریشیٹ، باز دلبڈی داتا۔ دودا یکی ٹیم ہے اور یکی ٹیم بارے چون کار کنا، من وا حیران ہاں کہ اشانی سوچ و سرپدی چون بھی۔ رائٹر یک مزنی فیلڈ رائٹنگ کنگ و دودا فلم رائٹر بھی عادل بزنجوئی اور یہ ڈائریکٹر بھی ہمائی، اگر ما گلی فلم بچاری، گلی فلم توکا ڈی او پی ڈائریکٹر عادل بزنجو بیتا، رائٹر عمران ثاقب بیتا۔ ہشت روچ بھی ہمیں ٹیم جوڑ کتا اور یہ ٹیم انچی ٹیم ہے کہ واحد یوٹیوب توکا واحد اے ٹیم ءِ جو ویوز آں، اگاں بچاری ملینز آنی توکا رونتی۔ تو دودا فلم ءِ کریکٹر مرچی مئے گما موجود آں، مئے گما موجود ایں شعیب حسن، مئے دودا فلم ءِ ہیرو، مین کریکٹر، اور مئے گما موجود ایں ابیلا۔ وش اتک کنی ابیلا ترارا۔ ابیلا بارے بھی جست کنی لاتی، اے ہم دودا فلم ءِ توکا ایکٹ کتا اور گلی فلم ءِ توکا اے اسسٹنٹ بیتا۔ من کمو بے حال بیتگاں، پرچا کہ ظاہر ہے ابرے اے من ٹی وی ءَ گنداں، من وہ یک پیری گنداں، لیکن مئے سینئر آرٹسٹ بھی مئے گما موجود ہیں، جو کہ کوئی تعریف و تعارف ءِ بالکل بھی محتاج نہیں۔ باز شما ایشی زانتا، ما اشانی سرا چہ سکتا، شکیل مراد سر مئے گما موجود ہیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، منت وار۔ وش اتک کنے ترارا۔ سلامت باتے قربان۔ اور تو ظاہر ہے اے دوئیناں من زاناں، اے تو منی ما بالکل اور بیتا، منی گوار ہے اور بلوچی ما جب یک دومی ءَ گندی، ما ویسے ہی سیادی داریں۔ لیکن تو مئے سینئر ہے، من نظر تئی دیما چون ہبر بکنا، مرچی پہلا بار، بلکہ دومی بار من تئی ما پروگرام کنگا آں۔ چارمی پنچمی پروگرام ما شما کنگا آں۔ اچھا۔ جی ہو۔ منی کلم دومی، من پیر بیتگا۔ اچھا، ما اگر دودا فلم نام بگے، سجن چی پیسا تو ای اسٹوری کمو، کمو تو ای جو استی دودا فلم پشت خیالا، اگر ما تئی کرنچی اش بکنی۔ ہاں، بچار، دودا بارے ما انی بازیں چیزیں لیک آؤٹ کنگ نہ لوٹاں، منی جند۔ ہاں، ہاں۔ چیا کہ منا وتی راج، وتی قوم، منا پبلک، منا سینما کارگی۔ ہاں، ہاں۔ چیا کہ اولی رندا کہ پاکستان ءِ ڈسٹریبیوٹرانا مارا قبول کتا۔ ما خاص طور پر منتوار ہیں میٹرو لائف والے نے کہ آئینا مئے فلم زرتا۔ صحیح نا؟ اور پدا آل پاکستان، پدا آل پاکستان ءِ بعد انشاءاللہ انٹرنیشنل سطح ءَ انشاءاللہ۔ شی ءِ ریلیزیشن ءِ پروگرام ہے۔ تو ہمیں واسطہ نوں اگر پبلک ءَ را ما کمو اسٹوری ءِ ٹچنگ بدی نا، گڑا پبلک گڑا سینما ءِ نیمگا رک نہ کا، باید ہے سینما ءِ نیمگا رک بکا اور انچو سپورٹ بکا دودیا، تاکہ کروڑانے اگر بزنس دنتے، تاکہ دگہ آیوکیں مئے بلوچی جو ڈائریکٹر آیانا شریں راہ ملتے دودہ ذریعہ۔ اچھا سر، کروڑانی بزنس، کروڑ منی، من کدی پروناؤنس کت نہ کناں کروڑ۔ اکثر ما پساں ایشی علاوہ، لیکن یہ مزنیں دلبڈی، مزنیں یک، جو استے مئے یک گامے بلوچ قوم واسطہ۔ باز وقت پیسر اے گام چست بیتا جب ہانی شے مرید یک فلمے جوڑ بیتا، لیکن بلوچ ءَ وت نیشت۔ بدبختی مئے مرچی ما سینما ءِ یک حصہ ءَ بنتگ، بلے واپا شما اے جہد کتا اور اے جہد کنگا شمارا پرابلم نہ بیتا، اڑو جنجالی نہ بیتا؟ مطلب بلوچانا سینما تک برگ۔ اے باز ڈیفیکلٹ ہے مئے واسطہ۔ زانے، پدا اے پہلا فیچر بلوچی فلم ہے کہ سینما واسطہ ریلیز بیا گئے۔ اے مئے واسطہ پراؤڈ مومنٹ ہے، مئے بلوچ زبان واسطہ۔ We are feeling proud, صحیح گوشگا نا؟ اچھا، دودا کریکٹر توکا من شعیب ءَ دیت، ماشاءاللہ۔ چینج ہے نا باز نا؟ باز چینج۔ عادل بزنجو ہے جو چے بگوشاں۔ ہمائی بدولت منی باز، ما فٹنس یا جم ارزا، باکسنگ ٹریننگ کو، بازیں مشکلات سامنا من کتگا۔ ٹریننگ کتا تو؟ ہاں، 3 منتھس۔ جی، منی واسطہ باز ڈیفیکلٹ آ۔ شیپ بڑائیں اور منی ایشی توکا دو چینا سیکوینس ہے، یکے شیو مزنے کہ ما مزدوری کنگا، اور دومی ایشی کہ منا کلین شیو کنگی ایز اے باکسر فائٹر۔ نو عادل صاحب ڈیلی ہر یک روچ رند منا کلین شیو کنائیں تا، جو ما بالکل پسند نہ کنائیں چیزا۔ اچھا۔ منی اسکن بھی باز سینسیٹیو ہے۔ عادل منا گوشتا ہے۔ کریکٹر والا بالکل، آ تو واسطہ ضروری ہے، چے تر کریکٹر پیش دارگی، ہما تر بالکل رول۔ نو اے چیز منا باز ڈیفرنٹ اور ڈیفیکلٹ لگتا کہ ہر روز شیو بس چیا بکنا عادل؟ ہر روز کم دی امید پیدا کتا برو شیو کا باندا پدا یہ شارٹ زیرگی یار بابا بس سے۔ کنٹینیوٹی۔ ہاں، کنٹینیو ہر نیکسٹ ڈے منا کلین شیو کنا نہیں تا بلیڈ جنگ تو۔ منی واسطہ باز ڈیفیکلٹ۔ مطلب تو باز بلے قربانی داتا۔ باز، اے فلم ہے، اے فلم قربانی، قربانی۔ میں ماشاءاللہ خاص کر بلوچی مردمان تو کوالٹی مانی سر من ترے خبری گوشاں کہ ما اگر اردو میڈیا بچاری کدی بھی قربانی نہ دیا۔ ریشاں تو بیل، مطلب، یہ تو بلوچانی یک شان ہے۔ شان ما بھی بلوچ، منا باز خوبصورت لگا بچک جو ہے نا، کمو ریش میش بروک بروک پر بھی، تو امید کمو مزن با منی آئیڈیل بچک انچوشاں، لیکن اگر میں بیچارے اردو میڈیم ہاں، تو پت من ہمیں زی گوش گیا تھا کہ پت مات مرتگا، لیکن ماشاءاللہ پف مف، فریش چہرہ، لیکن میں بلوچ واحد قوم ہے جو کریکٹر تو پتری، من بلوچ آرٹسٹ انت کوئی چیز باز دیتا۔ Exactly, exactly. تو نی من وتی گوارے کرا، ابیلا۔ ہاں۔ ابیلا تو بگو تئی کریکٹر، تئی رول پلے چیا اور تو چون فرسٹ ٹائم تو منی کلا کار کتا یک فلمی توکا یک بالائن پلیٹ فارم یا تو ترا چون محسوس کتا؟ ہاں، منا محسوس وہ باز شر بوتا۔ ہاں، ما باز پراؤڈ فیل کنی چیا کہ فرسٹ بلوچی فیچر فلم جو سینما یا لگگا رو گئی۔ بالکل۔ ریلیز بئی تے شمارا سجہیں گلے چاروکانا ما دعوت دے کہ بیائے سینما یا بچارتے۔ ما شمئے سپورٹ تو کئی، don't worry. منا اے ہبرا چارے گڑا یک باز مزنیں ہبرے، ما یک مزنیں فلمے ءِ توکا کاروں۔ منی ڈیفیکلٹیانی تو ہبر کنے گڑا اے تو ہرچ ہبرے کہ وتی گس والائنا منائینگ کہ من اے فیلڈ ءَ روگا۔ ہاں، اے باز مزنیں چیلنجے، آئینا نندارینتا، ہبر کنائینتا، یک کسے مسئلہ نہیں، پدا میں وتی سجے ٹیم ءِ گڑا ما درکائی، گڑا مئے پشتا دگہ دیما بھی درکائیں انا۔ بالکل، بالکل۔ یک وقتے بیتا گلی چاروکا جب بلوچی میڈیا، مطلب بلوچی مردماں فلم تو جوڑ کتا، باز بہترین۔ اگاں بیچارہ ایشانی ٹیم بیتا، وقار بلوچی ٹیم بیتا، جو من بلائیں فین ہاں، من انگا تک فین ہاں۔ اے وقار ہے اور میں بازیں انچیں کریکٹر گوستگاں، من کسانی ایشانی فلم چارتگاں، منا را باز مزہ اتکا، من بس ہمشانی فلمی چارتگاں۔ باقاعدہ ٹرانسلیٹ کرنا شما شروع بیتے انگلش کارٹونانی۔ اے ما چو مزہ چکا چارتا بیتگا، لیکن ہمشی کہ ما دیتا کہ جنینانا کار نہ کتا۔ جنینی کریکٹر مردینا پلے کتا۔ نہ من کتا۔ مطلب تو کتا، نہ ما سجی دیما۔ ما اے چیز فیل کنے کہ عادل چلو میں ڈبل رول نہ داتا بس۔ شاید کو جنک کے بھی بداتا۔ ہاں؟ Get up change. پدا اے کریڈٹ ہم درو وشا دیا۔ ہاں، ہاں۔ وشا بدیا کہ وشا چے جنک کہ میں جنک زالبول اتکا، آنے حوصلہ ودے۔ اور ظاہر ہے کہ یعنی بقول تیگا تو کو بالکل ما تئی سپورٹ ہے۔ ظاہر ہے ادارہ بلوچ ہے کہ ما شما درو بلوچ ہے، بایدے میں ایک دگرے اور ہمیشہ وشا سپورٹ ہی کتا۔ اچھا، اے فلم کدی سینما ءَ لگ گئی اور کدی شی ڈیٹ چی تاکہ ما بھی بیائیں، مارا بھی کمو انوائٹ بکنے تا مشکل انچے مارا انوائٹ کر۔ اچھا، مارا انوائٹ بھی نہ کرے شما۔ اسکریننگ، مسکریننگ، من اے باقاعدہ من عادل بھی نشتا ہمدا۔ ما عادل ما بھی گلگ کنگا یا۔ مارا انوائٹ نہ کنے شما چیا؟ ما ادا نہ چارا، ما ادا چارا۔ مرچی لائیو ما ترا انوائٹ کنے، ترا انویٹیشن ہے تو فیملی گونا بیا۔ 2 ستمبر فلم ریلیز بھی آل اوور پاکستان ہے انشاءاللہ۔ سو ہاں۔ موت نزدیکی سینما گھر۔ بلے کجا سینما ہے تو دعوتی دیا گیا، یہ بھی تو بگشی۔ تو ہر سینما تے دلشی برو۔ ہر سینما ہے۔ پورا پاکستان ہے۔ مطلب اسلام آباد بھی رفت کنے۔ صدر والا سینما میں زیادہ نزدیکی ایٹریم۔ ہاں، جی، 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 بالکل۔ والا ادا بھی لگی۔ ادا بھی بالکل لگی۔ اچھا، شما انچو کہ ما اردو فلم بیچاری سجی روانتی، وتی فینزانی ما ملگا، فلمانا پروموشن کنگا، شما ہم روے؟ بالکل، ارادہ انچوش ہے۔ ارادہ انچوش ہے، پروموشن کنے تا۔ بالکل۔ مزید اے فلمانا پروموٹ کنگے واسطہ شمے چی اقدام ہے؟ اے شعیب نا زیادہ خبر، میں ڈائریکٹر عادل بزنجو۔ منی اودا ہی اودا عادل بزنجو آواز ادا نہ تھی۔ مطلب مزید شما کوئی زانے پروموشن بیڑا جو بیڑا گوشنتے سر۔ جی، جی، جی۔ منی کمو بلوچی بیڑا بلوچی لفظی نہیں۔ اچھا۔ بیڑا چونی لفظی؟ اردو ہے منی کہنا۔ ہاں۔ نہیں، بلوچی تو گوشے نا۔ بلوچی تو اردو ہستے، چی ما ملبہ۔ ملبہ، پروموشن سچی ملبہ۔ اے جو نہ کہ بلوچی تو گوشے نا، برو تی بیڑا غرق بے با۔ آ سر بیڑے ہی پیڑے ہی سر۔ مطلب بیڑا غرق مطلب ذمہ داری۔ اے جو درو ذمہ داری آ عمر خطاب سرا، ما سیریسلی سلیوٹ کنا آئی ءَ کہ آج آئی ءَ ٹرسٹ کو، بلیو کو، کہ یک بلوچی زبان فلم ءَ اے مزنیں پلیٹ فارم ءَ برگ ءَ باز بلائیں جہدے کہ آئی ءَ کتا۔ اور میٹرو لائیو ءَ بھی ما باز مشکور آں، مشہور آں کہ آئی جہد، مشکور آں۔ سوری، منی بلوچی جو، ما لوگا بلوچی ہبر کنا، بلے جب کیمرہ دیما بلوچی ہبر کنا، منی باز اردو، عربی، درو مکس۔ انی من ترے خبر گوشاں، منا چکا سال بیتا ترا پتہ ہے، من کہ 8، 7 سال بیتا مئی فیلڈ تو کیا۔ انگا تک مردم منا ہبر دیاں۔ اچھا، کہ بلوچی شر نہیں۔ بلوچی۔ بلے چے کرے، ما کراچی نشتی، میں مات پہ انچو بلوچی ہبر کو تا، میں ما انچو بلوچی کراچی بلوچی جو ہستے، ما نارمل ہما گپ۔ کمو ٹشن جنگے واسطے کہ انگلش الفاظی بھی دپان چی ما کشی۔ بلے، میں ظاہر ہے بری ہما جو بلوچی بس ہما کہ تو ماحول ہے، ہما چاگرد تو کیا بلوچی کمو سائیڈ کنے، تو پروانی تو اردو، انگلش، عربی، بلوچی تو میں ما گپ و تران بکا۔ بلے دودا فلم بارے اگر باکسنگ ہے نا ہوئے، لیاری تو کا باکسنگ ہے، چے رجحانی، اگر تو ظاہر ہے بری ریسرچ بھی ہستی فلم ہے، تو اے فلم بیسک باکسنگ سرے، لیکن باکسنگ تو کا چے مسئلہ و مسائل انی پیش کہے گئے لیاری؟ زانے لیاری تو کا ما اسٹارٹنگ چے اسٹرگل ہے، بالکل باکسرز آں، تئی اسپورٹس مین، فٹ بالرز آں، شانی اہمیت ہچ نیست۔ ہما کہ شریں باکسر آ چپس ٹی ءَ جتا، پکوڑا ءِ دکان ءَ جتا نشتگاں، سیریسلی آیانی کوئی فیوچر نیست، چیا نیست؟ اے گورنمنٹ ءَ لوٹی کہ ایشاں سپورٹ بکنے، بلوچی زبان ءَ سپورٹ بکنے۔ انی کہ یک جہدے شروع بیتا کہ مئی فلم اے پلیٹ فارم ءَ لگگ ءَ، اے یک اسٹارٹ ہے، اے یک پازیٹیو وائبز ءَ مئی واسطہ۔ انشاءاللہ I hope کہ دیما ان فیوچر ایشاں درستاں یک پلیٹ فارم برسی کہ لیاری ہمیچو فلم میکرز آں، ہمیچو ٹیلنٹ آں، آ دیما بیایاں۔ ہمے وڑ کائیں کہ آن اسپانسر رسی۔ بالکل۔ ما یک کوشش محنت کتگ، باز ضروری ہے۔ ما وت حیران ہے، پہلا پلیٹ فارم ہے بلوچی، من اگر ما وشے ہمے کر کس خلاف آں، بباں، بے شک بازیں اڑ و جنجالی وتی لوگے گما ظاہر ہے مردمان دلگرانی بھی، بلے پہلا پلیٹ فارم ہے صرف بلوچی یکے چینل ہے۔ یکے یک الیکٹرانک چینل ہے مئے کرا موجود ہے اور یکے چینل بھی مارا سپورٹ کنگ مشکل ہے۔ اور ما بچارے کہ بلوچاں باز محنت کتا اے فیلڈ توکا، شوبز توکا، اگر ما بچارے میڈیا فیلڈ توکا، الیکٹرانک میڈیا توکا، لیکن ہمیشہ ایشانا فائنینشل سپورٹ نہ ملتا۔ اگر ما بچارے شمے ٹیم نام بگرا، بلائیں کار کنگ، لیکن بغیر وسائل، بغیر سپورٹ، وتی وتی محنت ما، اور ترا معلوم نہیں کہ ایشی رزلٹ چی کہ یک مزنی چیلنج ہے سر۔ جی ہاں۔ ایشی بابت تو چیزی بگو، من تو سوال باز لمبا کنا۔ نہ تو بکا سوال تو تی سوال ہے تو جواب بھی ہستا۔ اچھا، میں راج ہے، میں قوم ہے تو کا بدبختی ہمیشہ کہ ما پدا بوشا شاید راج ناراض بھی، منا چے۔ ناراض بھی راج صحیح نا؟ وتی فضول خرچ کنگے واسطہ یہ کرے پیسہ ہستے۔ بالکل۔ صحیح نا؟ وتی ہمچو فضول خرچ کت کن کا۔ اگر ایک براتے برو سپورٹ یہ واسطہ کہ بھئی ما ایک فلم بنینے کو، ہمیں بانے چلو کہ ایک دکان ہستے، تو روچے لکھوں روپیہ کمائنے گئے، بزنس کرنے گئے۔ چلو ما ہمیں بانے تی دکان ایک اشتہارے بنے نا۔ منی دکان انچو چلے گئے، من اشتہارے چے ضرورت ہے؟ اور دنیا مزنے مزنے پروڈکٹ انٹرنیشنل چینا آ گنوکا توری اے سجے روچ ٹی وی آن ایڈ ہلیننتے۔ بالکل۔ زنا آئینے وڑا چے ضرورت ہے؟ آئینے برانڈ نام ہی ہلیتے۔ اچھا، ٹی وی علاوہ اگر ما بچاری میں جو شارٹس فلم بنا اور یہ انٹرنیشنلی باقاعدہ ایشان ایوارڈ ملی، مطلب ایوارڈ وننگ فلم آ۔ بلوچی فلم اگر ما بچاری فیسٹیولز رواں، اودا ہما مردم جو آئینی زبان نہیں، ہما مردم جو آئینی کلچر نہیں، آ ایشان ایک سراہاں، آ ایشان ایک دلبڈی دیاں۔ بلے اگاں بچاری وتی، اگاں میں وتی اسکریننگ بھی میں چار بلوچ نشتاں، وت اشکتا، بہترین فلم بنتا، بہترین ایکٹنگ بیگی، سچی بیگی، بس یک جگہ، یک کسانی مائنر مسٹیک، اے دا پچھے شکر، اے غلط۔ بالکل، بالکل صحیح۔ مطلب بالکل کریکٹ ہو۔ اے چیز میں اپریسیشن نہیں۔ بالکل ہستے۔ میں جو سرکل ہے، ایشی تو کا اے چیز باز کامن ہے۔ بالکل۔ کہ تو 100 سال شر کار بکا، یک تو یک غلطی کو، بس آ غلطی چی تو 2 سال کار خلاص۔ خلاص۔ بس یہ بچکا گر جالا دور دے، شے ادا مسٹیک کو۔ آ شریاں نہ چارا، آ شریاں بچارے کہ آ اسٹرگل، آ محنت چی ادا تک رستا ہے پلیٹ فارم تک، آ سر اپریشیٹ کرنا ضروری ہے۔ بلے اے محنت تو بچا بغیر وسائل ما ہما بر گوش گیا کہ ایک محنت کنگ اور ایک بہترین چیز اسکرینر دیگ۔ اگر ما بچاری لیاری توکا اگر اسکریننگ ہی فلم بی بی، اگر ما صرف یعنی فریم بچاری، ما اے میڈیا توکا اتکگاں، ما کم و باز انچو انچو چیز من نیت انچو، لیکن من زاناں کہ فریم بنائینگ یک ہبرے۔ اور اے اردو میڈیا بھی کارنے لیاری توکا جو میں جو خاص کر اے ٹیم ہے، من کہ یکے ٹیم ہے جو فیسٹیول یا انٹرنیشنلی کوئی فلمے جوڑ کنگی یا بیسک سیریس فلمے، ٹاپکانی سرا فلم جوڑ کنگی، مردمانا اویئرنیس پیدا کنگی واسطہ۔ تو فریمنگ کنگ، آئی توکا بارے چے چے جو سجی مکس مٹائیاں، اے خاص کر انچو کو جو ہالی ووڈ فلمانی توکا ہما چیزا ٹچ کنا۔ اگاں بیچاری پاکستانی فلمے، پاکستانی وتی فلم انڈسٹری جو استی، ڈرامہ انڈسٹری زیادہ لگی، فلم انڈسٹری کم لگی۔ بلے مئے بلوچیں جو بچکاں ماشاءاللہ خاص کر معاشرتی جو مسائل آئینا اجاگر کنا، فلم مقصد ہی ہمیشی۔ ما ترا یک اسٹوری تئی ببخش تئی ہبرا کاٹا، ما گڈانی ءَ شوٹ کنگ ءَ۔ لوٹا تو منی ہبرا کاٹ۔ ہاں، ما گڈانی ءَ شوٹ کنگ ءَ تے شعیب ءَ۔ نوں ما چارگوں کہ بھئی سر عادل بزنجو کیمرہ ءَ گونا لگتا۔ 20 20 منٹ، 15 15 منٹ، موشا سر تو ٹیم ضائع کنگ ءَ۔ چو چو چاریتے نا، پدا لگتا سر تو ٹیم ضائع کنگ ءَ، اے وقت مئے قیمتی۔ شی لالا شکیل، ما روگے سینما ءَ۔ ایشی لینس ءَ را، ایشی کیمرہ ءَ را بالکل ہمیچو کیئر کنگی کہ اگر باندا اے پردہ ءِ سرا وہدے فلم گندگ بیت، ایشی توکا یک ڈاٹے گندگ بیت۔ موشا اچو کیئر کنگ نہ، بلکہ ہمدا چہ منا بھی چیزے باز سکگا ملے، سر عادل ءَ نہ، نہ تو ما چے کہ بس کیمرہ گودے جا، بس اسٹارٹ، یہ لگے رہو، صحیح نا؟ بلے مقصد ایشی کہ سر عادل ءِ محنت ہے اور ما دعا کنے اللہ پاک ایشی ءَ بالکل کامیاب بکن۔ منی خیال ءَ ماشاءاللہ اے ٹیم ءَ پہلا بھی انچیں مردمانا دلجمی داتا۔ وتی کارکردگی انچی، اگاں بیچارے ہشت روچ من چونکہ کہ مزنیں ٹاپک ءِ سرا یک فلمے بنائے تو من نزانے بلوچ سمجھا چی ہے نا، ون کریکٹر فلم بنائے نا، کسی پتے کار نہیں، منی براتاں، منی گواراں، کسی کار نہیں۔ ایشی توکا باز بلائیں یک وسائلی، مطلب یک، مطلب فیسلٹائز کنگ لوٹی ترا، بلے انگلش بھی منے ما پروناؤنس صحیح کت نہ کنگا یا کہ صحیح سرا شمارا سہولیات لوٹاں، یک ون کریکٹر سرا پدا اسٹوری انچین بیگ لوٹی، بلے اے دماغ جو مئے بلوچن کا خاص کر عادل توکا نشتہ کشا، جی، جی۔ دیم پہ دیم تعریف کنگ شانی تو مئے اتکیں گور متی تعریف بھی کت کہ شدی سرا۔ نہ پدا ماشاءاللہ تو بھی وت خیر ہے۔ منی نہ، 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 حقیقت ہے۔ ما گوشاں گولی والا کریکٹر تو کو گولی۔ گلی، گلی، ماسی گلی، ماسی گلی والا کریکٹر نہ۔ من انچو بدنام کتے شما۔ یقین کنے، من شمارا خبرے گوشاں، وتی کسانی اسٹوری، من جٹ پٹ مارکیٹ ءَ ہردے رواں، جٹ پٹ لی مارکیٹ ءَ بلوچانی باز شانیں مارکیٹ ءَ، اور خاص کر مئی مارکیٹ ءِ مارکیٹنگ ہمے ہبرا کنگا کہ ہرچ بلوچی چیزے موجود ہے۔ تو ما ہمودا رواں، مئے بلوچانی وتی یک کارے۔ تو ما شتاں، من ترا پتہ وتی براتک ما شتاں، تو دیر انچ یکے من گو، او ماسی گلی، او ماسی گلی، بلے چاچا یا۔ من انچو بے عزتی محسوس بو، کارا چا۔ چاچا کارا چا، من گو چاچا، آ فلمے بیتا۔ نا، بلے نی بانک لگ بان کنگے۔ بلے خیر، من باز وش بیت چیا کہ لیاری والا، خاص کر بلوچ من وتی سمجھا، مایانی وتی گا، بریکی بزی۔ بالکل، اجازت۔ اجازت ہے۔ گلی چاروکاں مراگش ءَ دیما برے، بلے زیرے کسانیں بریکے پدا ساڑی بھی میں گون بیتا۔ Welcome, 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 welcome. وش اتکے گلیں چاروکاں بریک رند، بریکاں چہ ساری شکیل مراد جب بیت مئے پروگرام ءِ توکا، او ما آرام ءِ سرا بریکا بنندے چو بیت نہ کم۔ نہ۔ اے دروت وتی مہر قربانو۔ اچھا، من شمارا دگہ ہبرے گوشگا بولتا، شمارا باز پروگرام رند من باز ہبر ملے دا، من باز تنقید بیت منی سرا۔ اے نوساچ ٹیم شمارا معلوم نہیں زانا، شمارا سجنا نہ معلوم اے نوساچ ٹیم، انگا بھی شمارا دپانچی گوشگ لوٹا کہ نوساچ ٹیم۔ اور دومی ہبر گلی ءِ توکا مسٹیک بیتا، گلی ءِ ڈائریکٹر عادل نہ بیتا، عمران ثاقب بیتا۔ لیکن ہما ہبرے کہ منا چار کس وہ سمجھائینگا بیتگا، کدی کدی مردم بے حال بی کہ ڈائریکٹر کہ منا انچو شاں ہبر دا پروگرام رند، من جب بریک ءَ شتی، ما بلے بلوچ انت چی بکنی، وشی مہمان جب بلوچ انت کائیں تو مردم تنقید بھی بلے مالکا یک جستے ما ترا چہ نہ، مکا سر مرچی شمے نہ، نہ، ما ترا جستے کنے، ترا چون لگگ ءَ کہ بلوچی فلم سینما روگ ءَ؟ یقین کنے منا باز دکھ بیگ۔ یکی تو اے فلم ءِ توکا من نہ، یک جیلسی بھی بیگ۔ اے جنکی چیا؟ تو چیا نہ؟ نیچرل نا۔ اچھا، اگر انسان کے لیے سچائی بے، سچائی نہیں ہو، لیکن یک دکے بیگے، کاش من بہ بیتیناں، منی بھی انچو پبلکسٹی بہ بیتیناں، منی بھی انچو مردم ویڈیو میڈیو بہ بنائینتیناں، من بھی شمئے دیما پروگرام ءَ بوشتیناں۔ و چہ کہ ما آج تک فلم ءِ توکا نہ شتگاں۔ دومی ہبر ہمشی کہ بھئی جنک، اے جنک ءِ بدلا من بھی بنشتیناں ایشی سائیڈ ءَ، ہیرو ءِ سائیڈ ءَ۔ لیکن ہمشی بدبختی۔ پدا یک گانے بیتے تئی شعیب ءِ گونا۔ شعیب انچوکینی من ماشاءاللہ سے ٹن ٹن۔ پرانے زمانگ ءَ تو ٹن ٹن چارتا۔ ٹن ٹن یک کریکٹر بیتا، باز مزنیں کریکٹر بیتا، کامیڈی ٹن ٹن۔ نہ، ریجنل فلم نا بیسیکلی ہمیں بھی نہ، ہیروئن جو ہستے تئی ماشاءاللہ اور ہیرو اے پنجابی فلمانی توکا بھی ہے۔ ہاں؟ ریجنل فلمانی۔ نہیں تو مومو بھی تو لاگری نہیں، نہیں۔ ممبئی میں، ہاں؟ مومو بھی لاگری نہیں، نہیں۔ مومو، لیکن مومو ایک کریکٹر نا، مومو ایک کریکٹر بہ دیتا فلم توکا گورا بہ یہ سرادل ہوشیار بھی۔ من شعیب ہیروئن بن گئے، بالکل بھی قابل نہیں ہوں۔ لیکن ہمیشی ماشاءاللہ شعیب بدلا اگر یک مزنیں تگڑے مردمی، مطلب یک ٹن ٹنائی بھی بیتین گڑا آئی ما بالکل ہیروئن، اشی مات ءِ رول ما بالکل کت کت گا نی جو منی وزن ہے۔ من اشتا پورے کرسی صوفہ من انچے کست۔ نہ، نی چینج بیتا، نی مائنڈ سیٹ نی چینج مائنڈ سیٹ، اے مائنڈ سیٹ چینج بیتا، لیکن سر انگا بھی تنقید کنو باز سر درد ہے۔ چیا؟ آنے عادت ہے، شروع چہ عادت ہے۔ آ جب تک یہ کار مکنا، آنے سیاست نہ لیتے، آنے روزگار نہ لیتے، اچھا، مزنیں مزنیں کوالیفائیڈ مردم، پڑھا لکھا مردم جو ہستی، آ بھی یہ چیزیں تو کئی۔ مگر بگشاں اگر اے مردم، مطلب، مئے ٹیم اگر ڈنا بروتی، اردو میڈیا توکا، تو آ باز اپریشیٹ بھی، باقاعدہ گوشاں کہ اے ایکٹنگ آیانا بھی نہیں تھی۔ اگر مئے بلوچی جو ایکٹنگ، جو ٹریننگ بیتی، اودا ترا پتہ نبی، واقعی نبی، آ واقعی جست کناں کہ شما استے ماس کمیونیکیشن ونتا اتکگے، شما ناپائنچی ونتا اتکگے، ما گوشیں اناں، ما تو بس کسانی کار کتگا اتکگی نا دیما۔ ما ملا باقی مستہ ونتا اتکگے۔ نہیں، ہستیں، فیکٹ ہستیں۔ بلوچ ہرچ فیلڈ توکا ماسٹر مائنڈ ہے۔ واضح۔ اچھا، دودا فلم ما شمئے چی امید وابستہ ہیں؟ نی آ گوشی پتہ نہیں تو منا امید بارے جست کنگے۔ نہ، نہ، بالکل، مارا باز امید ہے۔ تو اگر شے تو میوزک ءَ بیش کن، خاص طور پر۔ اور پدا شے گشندہ جو بوتگاں، صحیح نہ، جوانیں، اور شاعری، خوبصورت شاعری۔ یعنی تو واقعی ترا انچو لگی کہ تو ایک واقعی سینما ہے۔ ما اوشا، ما سنگتانا ٹریلر پیش داشتا، آنا یقین باور کا، شر ما تو ایک برے شانا جب بلوچی ہبر کتا، مستر بلوچی، ما سمجھتا کوئی انڈیا نوکے آرٹسٹانے کوئی فلم ہے۔ بالکل، اے چیزا ما گوشاں کہ مئی جب ٹریلر لانچ بیتگا یوٹیوب تا بلوچی توکا، انڈین مردمانا پازیٹیو ریئیکشن داتا۔ چیا؟ آیانا زبان سمجھ نیاتکا۔ آیانا بس ہمیں شارٹس، ہمیں جو سینز بیتگا، ہمیشہ سرا آیانا ہبر کتا۔ مطلب، اے اپریسیئیشن مئی واسطہ باز مزنیں ہبر دارے۔ انی بھی اگر ٹریلر بچارے تو ڈائیلاگز باز کم، زیادہ تر آئین توکا جو آئی جو فلم جو بیسک تھیم ہے، آ زیادہ وضاحت بیگی۔ اگر ما میوزک ءِ گپا بکنیں تو بلوچی توکا تو میوزک شما انی چے کہ شما اردو ءَ بھی فلم وائس اوور کت کنائینتا۔ اردو ءَ بھی ہمیں کریکٹر وائس اوور کتا اور اردو ءَ چی وائس اوور کنائینتا شما؟ تو مطلب اردو ما ہمیں واسطہ کناتے کہ تاکہ نیشنل لیول ءَ بچاری مردم۔ اور تو دوئے ٹریلرانا آن کا ترا فیل نبی کہ اے اردو فلم ہے یا بلوچی فلم ہے۔ مطلب ہما کریکٹر ہی وائس اوور کو مطلب ہما کریکٹر اے باز زبردست اور لفظ ٹو لفظ اگر ہما پہ بلوچی گوشگے نا، اردو ءَ لپ سنگ آئی انچو بھی اگے کہ فیل نبی اگے کہ ایشے دپ اردو ءَ سرگے، بلوچی ءَ سرگے۔ ایگزیکٹلی۔ عادل ءِ جو سوچ ہے نا، اے باز بریلینٹ کارے کتا کہ اوریجنل جو کریکٹر ہمانی ڈبنگ زورتا۔ چہ ترا فیل بھی۔ ترا آئینا معلوم ہے کہ میں ایکٹنگ لیاری، ہاں، لیاری جو ماحول ہے، لیاری جو مردم آ اچے پہ اردو ہبر کنا، آئینے ایکسنٹ چاہیے، بالکل صاف اردو نہ لوٹی۔ ہما کہ نارمل لائف جو میں ایکسنٹ ہے۔ اے زیادہ فیل بھی نا، ترا کریکٹر بالکل ریئل لگے۔ گڑا ایک چیز بات اے بھی، مطلب ایک دگہ بھی پیرا جو میں اردو تو کوئی ڈرامہ ہی بیتا تو بلوچانا انچو اردو ہبر کنائیں کہ جیسے تم کیا کرتا ہے، تم کیا کرتی ہے؟ میں نہیں، نہیں، میں نہیں، نہیں، نہیں۔ یہ اردو تو نہیں نا۔ یک سوبر فلم ہے اور وہ بہترین۔ نہ، نہ، آڑے وڑے والا، نہ، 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 یہ چیز بالکل بھی نہیں ہے۔ یک پیور فلم ہے، کمرشل فلم ہے۔ من اے سمجھاں، منی پوائنٹ آف ویو ایشے کہ پاکستانی ہمچو موویز آں۔ ما اگہ یک دوئے چارتا، آ منا سیریل لگتگاں، ڈرامہ مزن کتا، شانا مزن اسکرین داتا۔ بلے اے فلم ترا فلم لگی، باقاعدہ فلم لگی۔ اے شارٹس، اے سانگز، جو ہمیں کہانی ءِ مطابق جو سانگز لکھتگاں عمران ثاقب سرا، باز وش۔ سانگز بلے باقاعدہ فلم ہے۔ ثاقب سانگ لکھتگ؟ جی، جی۔ جی، اے کجا چک ذہن کار۔ بلوچ چو ذہین ہے نا۔ محمد بلوچ بھی یک سانگ جتا بیتا۔ مالک درست نہ کریڈٹ۔ جی، جی، جی۔ کنگا مرچی۔ محمد خیر نہیں۔ اے اپریسیئیشن ہے بابا۔ جی، تو بیچا مجھے کجان چیک کا ذہن کارا۔ اچھا، محمد ہما گانا جو بلوچی ہے تو کا گوشتا، کٹے ما تو پدا ہمشی اردو ہے تو کا گوشتگی۔ جیتیں گے ہم، اور محمد بلوچ ءِ بارے میں گوشاں، باز زبردست سنگر ہے اور یہ گانا کہ شے جتا ٹائٹل سانگ ہے اور 100% آئی سر، ما کمو دگہ اضافہ کنا، ما کمو دگہ۔ محمد بلوچ شر سنگر جاگہ جاگہ شر آرٹسٹ ہے۔ شر انسان۔ فیسٹیول بیتا نا کراچی۔ جی، جی۔ آرٹ کونسل آ۔ اودا منی اور ڈرامہ کاری پتہ بیتا۔ سچ میں اسٹیج بھی کن گئے مرچا۔ جی، جی۔ آرٹس کونسل آ۔ جی، جی۔ ایش تئی دعائیں نے صدقہ ایں۔ مارا یک روچے انوائٹ بکن مالک، بیا میں اسٹیج ءَ بچا من انی شما سمجھ کے مالک تو ادا ایشانی کرے ہچ ویلیو نیستی۔ نیستی۔ مالک وتی مصروفیات ہم چکا۔ ہاں، thank you sir. مالک ابیلا ویٹ کرنے تو چیزیں جست کرنے۔ ابیلا نے میں جست کرنا، ابیلا مختصر جواب دو، پدا من گوشی تو اے سوال بھی منی کنا جست کنے۔ اے سوال بھی۔ یک ملائی بیکرات سر، اونیر گوش گیا۔ ابیلا، تئی واسطہ۔ یک مولوی صاحب مات، پہلا تو چپل اودے یل داتنت، اتک دنیش من گو، سر چپل تو پہنے؟ شی، نہیں، نہیں، برا لگے گا، آڈینس کو اچھا نہیں لگے گا۔ اچھا، چا ما 20 سوال لکھتگاں، عام سوال۔ مولوی سر کو سوال دکھانا، کٹ، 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 2 گھنٹے پروگرام ہے سر، ظالما۔ کٹ کو دی، مگو سر، اب میں کیا پوچھوں؟ میں سوال دوں گا۔ چار سوال داتے، گوشی ایک سیگمنٹ میں یہ پوچھنا ہے، دوسرے سیگمنٹ میں میں خود سوال دوں گا۔ یہ من شمارا آن ایئر گوش گیا۔ چاری سوالانی جواب 5 منٹ ءَ داتی۔ نی بگو من چے بکناں۔ نی من حیران یا اللہ، اے مولوی رم کجا ببراں، آخری وقت چے کو پروگرام ہی ختم کو۔ ابیلا، نی تو منا را مزید ہی فلم بارے، یعنی وتی دل گپا درشان۔ اچھا، فلم بارے من زیادہ چیز جست نہ کناں، سسپینس ہی۔ صحیح ہے۔ ہاں، شمے دپاں چہ کوئی انچی چیزیں در میں تی بھائی، ما شما درو سسپینس گوشتے ختم فلم بارے۔ فلم تو باقاعدہ شما ایک پبلسٹی، ایک چی کتا، آئی را پروموٹ کتا، فلم بارے ور تمہارا پتہ ہے، دودا فلم کائے گی کجام تاریخ ہے؟ 2 ستمبر۔ 2 ستمبر۔ 2 ستمبر، 2 ستمبر۔ اردو چارگی اردو بچارے، بلوچی چارگی بلوچی بھی کائے۔ بالکل، بالکل۔ سینما گھرا وتی وتی سینما گھرا بچارے تا ورو تا من بھی رواں۔ من تو ادا وتی نزدیکی سینما رواں، کسانی غریبانی سینما ای۔ ہمودا برویتا یا امیرانی سینما برویتا ادا، اے ڈیفنس والا سینما نام چی ہے؟ دی پلیس، دی پلیس، دی پلیس۔ کجا؟ دی پلیس۔ دی پلیس؟ I guess. نا، نا۔ نیو پلیکس۔ نیو پلیکس۔ نیو پلیکس، ایشرانی بھی نام نے بولے چاروکا۔ میں ایک پہلے شتگا۔ تو ادا برویتا، ہر جگہ برویتا، لیکن برویتا 2 ستمبر آ۔ اور وتی فلم بچارتا، دودا فلم انچی نے کہ ایشا نہ کہ میں میڈیا، بلکہ نہ کہ بلوچا، بلکہ دگہ ذاتا، بلکہ اردو میڈیا، انٹرنیشنل، نیشنلی ہم اپریشیٹ کتگ، انچو کہ صرف ٹریلر گوشی کہ فلم چی نوعیت گی۔ تو بچار، یہ تو منی خیال سندانی واسطے ایک سسپینس ہے کہ بلوچی فلم ہے یکی تو پہلا بار اسکرین آ کائے گی۔ تو منی خیال تو سجی روانتی رومبی کننتی، ٹکٹ بھی نہ ملی۔ مشا باید بیاینتے۔ وتی وقت ءَ چہ وقت بکشاں بیاینتے۔ اور فلم ءَ را، فلم ڈائریکٹر ءَ را، فلم آرٹسٹ ءَ را، اور ہما سی مردم جو اے کیمرہ پشتا شانا کار کتا بوتا۔ شاباش شان ڈھیر۔ اچھا، ما انچے انچے بچک دیتگا کہ راشد شاہ تئی ساگر شاہ بوتگا۔ ما درو وپسگے واسطہ شتگے، آنو نشتگا جو ہما جو کیپچر کتگا، پدا شان ڈائریکٹ ہما لیپ ٹاپ ءِ توکا کنورٹ کتگا۔ نو سوب بیگ ءَ، ملا بانگ دیگ ءَ، آ درو وتی کارے توکا مصروف۔ اے درو محنت بیتا، باید ایشانا سپورٹ بکننتے۔ سر، یقین کنے جو بیہائنڈ اسکرین کار کنا، جو کیمرہ پشتا کار کنا، یک مزنی ٹیم ہے، خاص کر ایڈیٹر، من کہ ما کدی کدی ایڈیٹر گندم حیران با۔ لیکن ایشانا یک انچی اماؤنٹ ملی نا کہ دلجم با۔ بلے مئے ماشاءاللہ سے اگر ٹیم کار کنگا رو تو یک مطلب والنٹری ہرچ کسے کار ہے۔ آ پیسے بارے نہ سوچگی۔ آ زیادہ تر سوچگی کہ چلو یک بھلائی بی بی مئے زبان واسطہ یک سینما توکا یک فلمے دے۔ منی خیالا پاکستان انگا تک سینما فلمانی توکا یک جتائی فلمے بی، جتائی ٹاپکے بی۔ ممی ڈیڈی ٹاپک نہ بی۔ باقاعدہ فوکس بی یک معاشرہ، یک فیلڈ یہ فوکس ہے۔ تو منی خیال اے یک مطلب الگیں فلمے ثابت بی پاکستان اسکریننگ واسطہ۔ اور تقریباً جو ہمیچو باکسران اور منی تعلقات ہے، آ باقاعدہ بار بار جو سیر شما دودا ڈبے ایر کتا شما کش ایشیا۔ چہ آ وت محسوس کنگ لوٹے کہ ایز اے آ باکسر آ تو اے اے فلم آ باکسرانی واسطہ چے میسجے یا آیانی واسطہ چے رائے دگہ در کنت؟ اچھا، بیسکلی ایشانی توکا ہمیں باکسنگ ءِ جو فیلڈ ءِ توکا، جو لیاری ءِ توکا جو مسئلہ و مسائل ہما زیادہ تر ہائی لائٹ ہما کتگاں۔ ہائی لائٹ ہما کتگاں۔ تو واقعی میں اے فلم انگا تک ڈبہ ءِ توکا چیا ایر بیتا بھائی؟ بس ایشی ءِ پشتا بھی من 1998 ءَ من یک چیزے من چارت کہ دودا فلمے کائے گئی 1998 ءَ۔ چہ ما پیدا بری بیتگ نہ بیتگ، من چی شما ڈیٹ آف برتھ بکشاں۔ لیکن انی تک اے فلم انگا تک اسکریننگ نہ بیتا۔ بچار تو مئے ڈائریکٹر سرا کلیم مجا۔ اے ما کلیم اے نہ ملک ءِ وزیر اعظم 2 سال تک نندی شی منا کرونا ڈسٹرب کتا، گڑا تئی چے خیال ہے؟ مئے ڈائریکٹر کرونا ڈسٹرب نہ کتا؟ اور ایشی توکا ریزن اے بھی ہستے نا کہ تو اچو محنت کرتا۔ عادل ءِ جو سوچ بیتا، آئی ءَ گوشتا، یا ما فلم کنگو، ما سینما ءَ براں رسیناں نی۔ مطلب ایک ویٹ ویٹ بیتا۔ ہمیں بیتا۔ دیر آئے درست آئے۔ انی کہ تی فلم سینما لگ گئے، آ ویٹ تو خلاص، گار بھی۔ چکر مشکل بیتا سینما والے نا، مطلب یک اودا بھی آئے نا منائنا بھی، یعنی من اشکتا بازی پاکستانی ڈرامہ ایکٹر جو نا فلم جوڑ کتگا، یعنی فلم رکتگا۔ ہالی ووڈ فلمانی واسطہ، تو ادا مسئلہ نہ بیتا شمارا؟ بالکل، من یک چیزے کلیئر کناں کہ بلوچی زبان ءَ بہرحال فلم ءَ کدی سینما ءَ نہ لگتا۔ مردم ترساں کہ یار، مشی فلم ءَ زیرگ ءَ مارکیٹ کنگ ءَ بارے چلی نہ چلی، اے چیزیں۔ بلے عمر خطاب سرا اے فلم چارت، آئی گوشت واقعی شما یک کارے کرتا، محنت کرتا۔ اے فائدہ دا۔ ما لازم اے فلم ءَ ہائی لائٹ کناں، اے ما مارکیٹ کناں اے فلم ءَ۔ شما اچو محنت کرتا، 4 سال شما اے فلم ءَ لگتگے۔ ما سمجھا بالکل چالاکیں انسانے اور آ چیز ءَ زان کہ منا چے چیز بہا کنگی، چے چیز ءِ سرا پروموشن کنگی۔ عمر خطاب من چے بگوشاں، اگر مرچی ما ادا انٹرویو کنگے ہمائی ءِ بدولت، عمر خطاب سر ءِ بدولت، مئی فلم ہائی لائٹ بئیگ ءَ، پروموٹ بئیگ ءَ، ہمائی ءِ بدولت۔ نہیں، ظاہر ہے، بھی آئے نا بھی چیزیں چارت، اویلا تو بالکل۔ چی گوشے؟ آ چونائی ءَ انڈیپینڈنٹ جو فلم میکراں آیاں باز سپورٹ کنتی، آیاں دیما کاری تھی۔ ہر فلم نا شریں فلم۔ ہما فلم جو آئی را معلوم ہے کہ ایشی توکا سبجیکٹ ہی ہستی۔ 100 کروڑ فلم رکتا۔ ما ہمیں گوشاں کہ 100 کروڑ کیارا گوشاں کہ سوشل میڈیا ویڈیوز بنائیں گیا، 100 کروڑ کجام فلم لگی تھا؟ مولا جٹ۔ مولا جٹ۔ ہے نا، 100 کروڑ فلم۔ سر، 100 کروڑ ہے۔ نا، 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 نا۔ سر، ہسٹوریکلی، اور من ترا بگوشاں جو پراپس بینتے، جو پراپس ءِ سرا جو فلم بنی، ہسٹری ءِ سرا جو فلم بنی، سجنا چہ مہنگائی فلم۔ مہنگا است، 100 کروڑ فلم کے پاکستان اصلا میں فلم سر عادل ءِ گونا چے سمجھتا۔ میں فلم عادل ءِ گونا، مطلب دو انچیں شخصیتاں نے دعا گونے۔ میں گوشاں دو مزنیں شخصیت، یکے ماما انور صاحب خان اور یکے سر انور اقبال صاحب۔ آ دوئیں فلم ءِ توکا ہورا۔ ٹریبیوٹ کنے ما انور مرحوم صاحب۔ اے ہو، من فلم ٹریلر توکا دی۔ جی، جی، جی۔ دوئیں گونا فلم ءِ توکا۔ اللہ یہ جنت نصیب کن، باز شر انسان یار۔ مطلب باز بہترین، باز سپورٹ کتا، منا باز چیزیں سکھ۔ ماما انور ءِ طبیعت ایکدم خراب بوتا، یقین کنے کمٹمنٹ والا مردمے بوتا۔ ایگزیکٹلی۔ آ یتکا شوٹر استا۔ اچھا کہ آ ٹائم لوکیشن منی لوگے آ کہ دومی مالے آ، سر عادل ءَ گوشی، لالا، انی شے کنڈیشن چونے، گڑا ما ہمدا میتگ ءِ توکا دگہ انچیں جال والا جاگہ پٹے، ماما ءَ ما سین کتے۔ گوشا، یعنی اے ٹائم ءَ باز آئی طبیعت خراب۔ بیماری لیکن حالت کمٹمنٹ۔ اچھا، اے فلم ءِ بجٹ شما چون مینج کتا، فائنینشل سپورٹ کیا کتا، سپورٹ بیتا بھی یا نہ بیتا، وتی مدد وت کتا، والنٹری سجنا کار کتا، کمو اے بارے بھی بگوشے مارا چکر اڑو جنجالی بیتا۔ تو اودا مچار، تو منا بچار۔ ما ایشی چارگو کہ کدی گوشی۔ اے نہ گوشی بابا، اے مختصر گوشی، اے سوال ایشی واسطہ ہے۔ ہر چینل یا سوال ایشی جواب داں، پلیز۔ اچھا، تو اسسٹنٹ بیتگے؟ من اسسٹنٹ بھی بوتگوں، تو میک اپ آرٹسٹ بھی بوتگوں۔ سوالانی منا کلیئر کلیئر جواب۔ ایشی توکا مارا جو سپورٹ کرتا، اگر شما پروڈیوسر ءِ ہبر کنے، جان فلم سے، سر حبیب ءِ، آئی باز سپورٹ بوتا، مارا اینڈ تک سپورٹ بوتا، اور عمران ثاقب، ایشانی بغیر ما ہچ بھی نہیں۔ اور نوساچ ٹیم۔ نوساچ ٹیم ءِ میں سجیں بام فلم سے، بام فلم سے نام گرگ باز ضروری ہے، منی فیورٹ ٹیم ہے، نوساچ اچھی زیادہ۔ ذاکر داد منی کلا۔ مختصر جواب تر ملے؟ ہاں، شاہ دگہ، شاہ، شاہ بلوچ۔ ایشی بغیر ہچ بھی نہیں۔ جی ہاں۔ اے میں اسسٹنٹ ڈائریکٹر۔ من کسان بیتگاں، من تب سے گندگا نہیں ہوں۔ منی فرسٹ ٹائم منی کلا چین بیگ۔ میں فلم میں بیک بون شاہ۔ نہ، میں ایک پھر میلہ ملنے تھی، تو یاد نہیں، مجھے یاد۔ شنگا برکا۔ من گوشی، میں اگر فلم چارے، میں بیک بون ہمیں شاہ بوتا۔ ہرچ معاملے یا ہرچ جنجالے بوتا، شاہ دیما بوتا۔ کجام شاہ بلوچی؟ منی خیال من دگہ شاہ بلوچی سمجھ۔ ہمیشہ ہے۔ ایک یک سین توکا ہو رہے، لنکوکانی جو قسمت ہے نا، اے مارا لنکوکانی من دگہ شاہ بلوچ را کریڈٹ دے گئے، لیکن دگہ شاہ بلوچی۔ تو مطلب اے، مطلب اکا سپورٹ ہے نا، لیکن وت ما وتی یک ہاں۔ اے درو ٹیم محنت کتا۔ ٹیم ورک کی بیتا۔ عادلہ یک بہترین یک پائلٹے، شہ جہاز بال داتا، بلے ایشی پاسنجر تو بیتگاں، آئی گونا بیتگاں، بلے بال داؤک عادل ہے۔ واقعی۔ آئی بدولت ای فلم بنتا، آئی سوچ بیتا کہ ما ای فلم بنائنا، سینما تا کارا، ون مین آرمی بیتا، بلے شہ پشتا سپورٹ درو کتا، من بیتگاں، بلا بیتا درو۔ اچھا، نی عادل بھی بیتے، ما جستے کتگا، بابا چیزے کہ کوئی آرٹسٹ آئی تنگ تو نہ کتا، سر تو عادل جواب بدے۔ مطلب انچو بیتا کہ یک آرٹسٹ انچو تو باز دلگران بیتگے۔ ما کہ تو انا ایسا عادل جی، تو جی، ما کہ ہمیچو روچ اودا بوتگو۔ ہاں، ہاں۔ مطلب مردم عادل چہ بیزاری نہ بی۔ اصل عادل ہمیشہ وتار چہ وت بیزار ہے۔ منوج کمار۔ جی ہاں۔ منوج کمار نا؟ ہاں۔ عادل چو کسے بیزار ہے، عادل انچے نے، عادل سمجھو بینگے۔ ہاں۔ عادل ما پل نے کہ بینگے مکس بھی کئی سر نندی۔ ہاں، ہاں۔ عادل ما مثال تر۔ یا عادل ما تو جوت بیزار۔ عادل ڈسٹرب بوتا۔ ہاں، ہاں۔ دودا وہدے تیار بوت، دودا ڈبنگ مکمل بوت، ہاں۔ دودا کلر گریڈنگ بوت، 3D کار بوتا، بارے چے چے کار بوت کہ پدا جب ما ریلیزیشن واسطہ درت کے ادا کمو سر ڈسٹرب بوت۔ اور یک دگہ اے مردم مسمجھے سر، من یہ برا کاٹا۔ جی، جی سر۔ مردم اے مسمجھے کہ الوے کہ بھئی ایشاں ڈائریکٹ اتکگا فلمیا، اے سینما تک رستگا، اے دروگے، سک محنت بوتا۔ باز بلکہ من چو مارا بگوشاں کہ فلم بنائینگا اگر شما گوشے انچو کہ باز کم مردم سپورٹیو بیتگاں، تو من شمارا بگوشاں کہ یک ڈرامہ جوڑ کنگے واسطہ یک بلائیں ٹیمے بی۔ بالکل۔ وارڈروب ٹیم الگ بی، کچن ٹیم الگ بی، فلان ٹیم الگ بی، DOP الگ بی، آئی پشتا چار چار اسسٹنٹ الگ باں، چار مردم یک کارے کنگے، بلے مئے بلوچ انڈسٹری تو انگا تک نہ بنتا، لیکن اے فلم ء رند بلوچ یک پراپر انڈسٹری جوڑ بی، لیکن بلوچ انتو کام شے کہ یک مردمے چار کار کنگے۔ بلے سر عادل چو نہ کتا، سر عادل چو نہ کتا۔ آو، سر عادل چو، سر عادل درستانا کار داتا۔ اللہ۔ اے ناشتہ تئی ذمہ ہے، 12 بجے نان تئی ذمہ ہے، بالکل۔ میک اپ کار تئی ذمہ ہے۔ اچھا، بیٹری چارج کنگ تئی ذمہ ہے، لینس صاف کنگ تئی ذمہ ہے۔ اچھا، میک اپ تو نام کے گیٹ اپ آرٹسٹ بھی ضرور اشی توکا بیتا، چہ کہ منی شی شکل چارٹ گیٹ اپ توکا بھی۔ تو گیٹ اپ آرٹسٹ بھی چون کہے بیتا کہ ایک خاص کر چہ کہ 50% جو استے کار گیٹ اپ بھی۔ اچھا، مختصر جواب تقریباً دوئیں دیا گیا، ہم نے جس سے کہا۔ نا، عاصم بلوچ بیتا، گیٹ اپ تا، اور ابیلا بھی سپورٹ بیتا۔ بیک اپ آرٹسٹ اور وارڈروب سرا ابیلا نا عاصم بیتا، بلے عاصم باز ٹیلنٹڈ بچکے بیتا۔ گیٹ اپ ء ایشی ء انچو میک اپ کتا تو مطلب فیل نہ کنے ریئل ہے۔ ادا کہ وہ لٹ ورا منی چم چینج مطلب انی من گندگے تی چہرہ فریش ہی۔ اور من جب ادا گندگے فلم منا کسے پجا نہیں آ رہی ہے۔ ہاں، پجا تو من ترا، ہاں، اور تو۔ ما چے دروگ چے راست کتگا، آئی کو ما عاصم توار کتگا۔ آئی منی پورا چہرے سوتک۔ اچھا، عاصم من گڑا انگا تک ملاقات یا عاصم جندک ملاقات۔ اور واقعی ٹی وی تو ہر کسا دیتا اور ہر کسا منی فوٹو دیتا، اشی سر، اے چہرے تی چی بوتا؟ درو عاصم ء محنت ہے۔ مئی ٹیم ء توکا درو اور عادل بزنجو ء محنت ہے کہ آئی ء چو سپورٹ کتی، آئی ء آرتی۔ اچھا، جب تک ترا سپورٹ مہ بی، ما شما ہچ بھی نہیں، جب تک مارا سپورٹ مہ ملی۔ بیسیکلی اگر ابیلا ء جست بکنی، ابیلا تی کریکٹر سافٹ بیتا، ہارڈ بیتا، نیگیٹو نہیں، ٹریلر توکا مارا ہچ بھی سمجھا نہیں آئے گی۔ لیکن بیسیکلی ایشی توکا تو اسٹوری بیان نہ کن، صرف تی کریکٹر ڈسکرائب کن بس۔ تو ایک گپا مکان اکر بھی تو، اکر بھی مارا چی مکان۔ انا یک سمپل جنک کہ میں گسا انچو ما بھائی، ٹیچنگ کنے، گسا کائی پدا یک سمپل لائف ہے۔ اچھا، ایشی توکا فوکس صرف ہما باکسر بیتا یا باکسر فیملی بھی بیتا، فیملی توکا زالبول بھی بیتگا، جو آئی زالبول اسٹرگل کنا؟ کریکٹر بیسیکلی ایک باکسر ہے، اسپورٹس مین ہے، لیاری ہے، آئی ءِ سسٹر ہستیں کسانیں، آئی ءِ پتی بھی ہستیں، بلے پت آئی ءِ سگا نہیں۔ اشی پالتگ ءَ برات اور گوار، سوتیلہ آئی مات پت نہیں۔ ڈائریکٹر نے چے اشارہ کرنا؟ نہ، نہ، یہ درو ٹریلر توکا نہ، یہ ٹریلر توکا کایا، یہ یک کسانی ڈسکرپشن ہے۔ ما بالکل اے گوشگوں کہ مردم سرپد بہ بیں کریکٹر چی ہے۔ گڑا ایشی تھا مطلب بیسیکلی کریکٹر زالبول بھی لوگے اسٹرگل کنگا یا آ بھی شما پیش داشتگا کہ یک خاص کر اسپورٹ توکا جو بلوچان توکا بالکل بھی وسائل نیست تھی۔ اگاں بیچارے فوکس نہ بی لیاری یا بلوچی قوم جو، باکسنگ یک باز مزنیں فیلڈ ہے اور لیاری توکا باقاعدہ باکسرزانی کلبز ہستاں، بلے انگا بھی آ فوکس نہ با تو آئینی لوگ والا چکر سروائیو بالکل سپورٹ کنگا لوگ وتی اسپورٹس بھی چارگ ءَ، وتی لوگ اخراجاتاں بھی پورا کنگ ءَ، وتی گوار پڑھائی بھی آئی سرا، درو چیز اے ٹو زیڈ ہمائی سریں خرچہ۔ نوں وتی اسپورٹس ءَ بچاری، وتی لوگ ءَ بچاری، نوں ہمے کشمکش ءِ توکا الجھتا پھستا۔ نوں چون در بے؟ بچاری صرف فٹبال ٹیم ءَ بچاری سر۔ ایشانی جو کوچ ءَ، گورنمنٹ ءَ تو ایشانی بینیفٹ بند کتا۔ لیاری ءِ توکا۔ ادارے نا ختم کتگا، نیشنل بینک، پلانا بینک، درو ختم ہے کتگا۔ ختم بولے ترا یاد بھی، ادا شمئے پروگرام ءِ توکا جاوید جان شما آرتگا۔ جی، جی۔ جاوید جان شو خودکشی کنگا۔ پریس کلب ءِ دیما۔ صحیح ہے؟ ہفتگے تک آئی لوگا ٹکرے نان نہ بوتا، جبکہ نیشنل باکسر بوتا ہے۔ آئی ءَ پریس کلب ءِ دیما درو وتی میڈل سوتکگا۔ تو مطلب مئے اسپورٹ مینانی انصاف نہ بیگ ءَ۔ برحال بلے ظلم، ما ظلم بیگ ءَ انگا لیاری تک اگر باکسنگ ءِ فیلڈ ءِ توکا بیچاری جنکانا باکسنگ، مطلب لیاری ءِ ڈولیں پسماندہ علاقہ ءِ توکا اگاں ما بیچارہ تو ذہنی تشکیل بھی انگا تک صحیح سر نہ بیتا۔ مئے بلوچی مات ہما مئے ماتانی پیمایاں جنکانا گوشاں کہ سیر بکن برو وتی لوگا۔ آ بلوچی مات جو جنکانا ڈاکٹر یا نرس بنائینگا تیار نہیں، آ ڈائریکٹ باکسنگ ءِ توکا وتی جنکانا را دگہ فٹبالر بنائینگی جوڑ کنگی۔ تو ایشی ءِ مزنیں یک گامے روت ایشانا، مطلب یک مزنیں کریڈٹے روت ایشانا۔ زانے جب تئی چاگرد ءَ اسکوپ بھی بھی نا چیزے، اسپورٹس ءِ کوئی بھی چیزے، گڑا آ چیز ہائی لائٹ بھی، آ چیز ءَ تو ارننگ ءِ وتی ذریعہ بنائینے، وتی کار ءَ تو گزارہ کنے۔ ادا نیست ہیں۔ مردم مجبور ہیں، مردم باکسنگ بکن، اسپورٹس ءِ تئی فٹبال لیب بکن یا لوگ ءِ خرچے سنبھالی۔ لیاری برباد کتا، لیاری باز ظلم کنگ ءَ لیاری ءِ سرا، لیاری ٹیلنٹڈ۔ لیاری ءِ توکاں چی سچی گوشی تراشا ہوا ہیرا لیاری ءِ توکاں چی درکایاں۔ تو کدی کدی چارے، کدی کدی وانے، مزنیں مزنیں بچکو ایجوکیٹڈ وتارا گوشاں کہ ما لیاری ءَ صحیح کتا، ما کتا۔ اسٹیٹ لائبریری بنت بلوچ چوکا۔ دو مردم اشے کتابے دزتا اور درو چیزے پروشتا برتا۔ مرچی مراگش میں باز ہیلتھی، باز مطلب مستی مذاق والا، باز وشی مراگش شتا، خاص کر منا باز مزہ اتکا۔ ہمشی گوں منا بزاں مہلکا بلوچ رو دیتا اجازت، وتی خیال رکھتی، مات پتے خیال لما ایر بکنے تا من نیمگا چلی۔ اللہ بیار۔